Ya Rasul Allah wa sallam alayka ya Habib Allah. Saban ka pachhaade, saban ka pachhaade, ache pai halima حبیب خدا ہتھ کرے اے وی حلیما سبحان اللہ سبن کھاں پچھاڑے اچے پئی حلیما حبیب خدا ہتھ کرے اے وی حلیما سبن کھاں پچھاڑے سبحان اللہ او مکے ماں ہو موٹوں انیا ہی پیا گجس واٹ میں او چیاں نس ماہی گجس واٹ میں او چیاں نس ماہی ہتوں موٹ پوئے تے ہتوں موٹ پوئے تے ہی رہی حلیمہ حبیب خدا ہتھ کرے وی حلیمہ سبن کھاں پچھاڑے اچے پئی حلیمہ حبیب خدا ہتھ کرے وی حلیمہ سبحان اللہ او چیائی نمو چڑھ نمو کھے جگائے ڈساں بینروں بھاگ کھے آزمائے ڈساں بینروں بھاگ کھے آزمائے ورے پند پہ ہی ورے پند پہ ہی اے چئی حلیمہ حبیب خدا ہتھ کرے وی حلیمہ سبن کھاں پچھاڑے اچے پئی حلیمہ حبیب خدا ہتھ کرے وی حلیمہ سبحان اللہ او اچی نیٹھیا کرے مکے پاک بودی ڈاڈی سخت غم گیل غم ناک پوتے جنجے تال بیانے جنجے تال بیانے ہکے ہوئے حلیمہ حبیب خدا ہتھ کرے وی حلیمہ سبن کھاں پچھاڑے اچے پئی حلیمہ حبیب خدا ہتھ کرے وی حلیمہ سبحان اللہ سبحان اللہ او چیاں اس مائی دیا پٹ کونے رگو ہک محمد آسان دس پیہو کونے یتیم مانی حالت یتیم مانی حالت اتھس اے حلیمہ حبیب خدا ہتھ کرے وی حلیمہ سبن کھاں پچھاڑے اچے پئی حلیمہ حبیب خدا ہتھ کرے وی حلیمہ سبن کھاں پچھاڑے او اگر مل کمن میں کبیری سیائے بے حلیمہ او مل سویڑو بچیڑو جو ویچار تھی ویسے دنیا آخرت میں بیڑا پار تھے ویسے دنیا آخرت میں بیڑا پار تھے ویسے غلام نبی جگہ کھٹیا بے حلیمہ حبیب خدا ہتھ کرے وی حلیمہ سبن کھاں پچھاڑے اچے پئی حلیمہ حبیب خدا ہتھ کرے وی حلیمہ سبحان اللہ